السلام علیکم دوستو، میں محمد شراز، میرا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، ایݙے مکان بݨدے پن، ذرا ایݙے ڄلدوں، ݙیہدوں کیویں بݨدے پن، پروں واڑ ݙکھلیندوں ولا تہاکوں۔ کرکٹ کھیݙدے پیوں، اتھوں دا ماحول ݙکھلیندوں۔ ایݙے ݙیکھو، ایݙوں گھر آندا پئے، پروں کرکٹ کھیݙدے پن، ایݙوں واڑ آندا پئے، اے مکان پئے بݨدن۔ پچھوں اتھوں بجری لاتی ہے، او ڈھویندا کھڑے جوان۔ اے ݙیکھو، اے ہݨ مزدور لڳے پئے نا، ایݙے ڄلدوں تہاکوں ماحول ݙکھلینداں۔ اے ݙیکھو، اے ہݨ جئیں بݨدیاں پئن، اے مزدور لڳے پئن، گودے صاحب وی ٻیٹھن وچ۔ اتنا سارا کجھ سیٹ اپ لاتے، لوٹر لڳا پئے، ٹی آر گاڈر لاتے نا۔ اے ہوں سڑک توں بجری کھڑا ڈھویندے اے جوان۔ ٹرالی چکی ودے مسالہ، یعنی کڑی بھریندے پئن۔ اے ݙیکھو، اے مسالہ بݨیندا پئے، او گودے صاحب ٻیٹھن۔ توجہ ݙتی ٻیٹھن، ہکل ہنبل ݙیندے ٻیٹھن تے ولا تھیندا پئے ستھرا۔ پاݨی شاݨی لاتے، مزدور لڳے پئن۔ جی۔ جا، جا۔ اے ݙیکھو، اے مکان بݨدے پئن، اے ماحول ہے۔ ہݨ ڄلوں واڑ تہاکوں ݙکھالاں۔ تے ولا کرکٹ کھیݙدے پئن، اݙے ڄلدوں ذرا اتھوں دا ماحول ݙکھلیندوں۔ اے ݙیکھو، گودے صاحب ٻیٹھن تے کم تھیندا پئے۔ جا، جا۔ اے جوان اے ݙیکھو ہݨ دوستو، ہوں وستی فوجا کنے اے ڳنڈھڑی گھاہ دی گھدی اندے تے ولا ٻکریاں کوں سٹیسی۔ اے تکڑا ہے، ٻہوں تکڑا ہے، وزن وی چیندے۔ وستی فوجا کتنا پرے ہے تے ماڑا امداݨی یعنی کتنا پرے، اتھوں کنے چا اندے شودا ولا گھاہ سٹیندے۔ کتنا بھاری ہے نے، ولا منزل ہے، گرمی ہے ݙو۔ ایں واڑ چوں اندے، ایݙے تاں بھڑاس ہے۔ اتھاں ہݨ کبوتر ٻیٹھا ایں کوٹھے تے۔ اینجھا ڳالھے ڳالھے تھی ڳئن اتھوں دے، اینجھے ڳالھے تھی ڳئن۔ ہکو جاں رابا ہابا۔ اے دوستو واڑ اے ترڑیا پئے، یعنی اے چݨیندا پئے۔ ایندا اے اتنا قد ہی کائنی، نہ اتنا ہݨ قد تھئے نی واڑیں دے، کئی کئی شودے ہل مار سٹے نے۔ تھئے نہیں۔ تھئن تے چھوٹے تھئن، اے وی ٻہوں چھوٹا ہے، اے ݙیکھو سانگلیاں بݨیاں کھڑن۔ ایکوں ݙو ترائے لنگی چݨیاں کھڑن۔ اے سانگلیاں ہن۔ اے چݨیاں کھڑیاں نے، پھٹیاں وی چاتی پئے، تہاکوں مکان ݙکھال گھدم، او گودا آہدے آہدے نیٹ تے سٹی ولا میں ݙیکھساں۔ او ٻیٹھا کھٹڑے تے اپݨا ہکل ہنبل ݙیندا پیا، ٻیلی ایں کم کر یا ایکوں ایں بھر، اے اتھاں ایں سلھ رکھ، اوں رکھ۔ اوویں مستری کوں تجربہ ہوندے پیا، او وی اپݨی ایں تے کریندے، او وی نال ٻیٹھے بوتل شوتل پاݨی دی، جیویں کمی پوندی ہے، ٻیلی پاݨی ہووے یار، گرمیاں نا۔ او ہی ݙیندا ٻیٹھے، اے ݙیکھو ہݨ واڑ اے چݨیندا ہی کھڑے، اے کھڑے ہوئے ہݨ کرکٹ کھیݙدے پئن۔ اے فیلڈر موجود ہن، اپݨا کھنڈیے کھڑن۔ تے 6-6 اوور ہن، او ہک بوتل ہوندی ہے۔ پہلے ساݙی بیٹنگ ہے، اے ݙیکھو ہݨ۔ او ڳئی۔ ہݨ ڄلوں نال سکور دا پچھوں کیا سکور ہے، اے کوریا رادھا پئے۔ اے دوستو، عوام ٻیٹھی ݙیہدی ٻیٹھی ہے، کجھ اے ٻیٹھن تے کیپر کھڑے۔ اتھائیں ہݨ آیوں، انہیں کنے سکور دا پچھدوں، اوور the پچھدوں۔ اتھاں ہݨ جوار ہے، اے تے کپیج ڳئی ہے، جا ویلی تھی ڳئی ہے، پر او واڑا چھوٹا نہ پیا تھیندا، اوکوں ولا ہل مار سٹے نے۔ چھکا ہے۔ Very good. اے سکور ڳݨدے ٻیٹھن، 17 رنز ہن، ݙوجھا پیا تریجھا اوور ہے۔ اے دوستو، ہݨ ڄلدے ہیں کل والے ولاگ ہے، سارے بھراویں کوں سلام۔